کافی دیہاڑیاں سوں اساں تساں چیک کرائی رہے ہیں جی رٹا گاؤں، تے رٹا گاؤں ختم ہونے نا ناں ہی نہیں گھنا۔ تے اج تساں جیہڑے بیسیکلی دو گراں چیک کرساں جی، ڈبیاری اور بنڈی، اے چھوٹے چھوٹے دیہات ہے۔ اور کیا جی تساں اج علاقہ نہیں محلے دسیا او ڈبیاری۔ سر، بیسک طور پر پرابلم بس کیا ہی ہے، جیہڑا ڈبیاری جیہڑا بیسک طور پر بالکل چھوٹا جیہا گراں۔ ٹھیک ہے۔ تے جیہڑے مین روڈا پر گھر ہے نا، او زیادہ ہے۔ ٹھیک ہے۔ تے جیہڑا وچ محلے چ نا کوئی دو ترے گھر ہے، او باڑیاں سے پتا کہ پچھلے دن، دو ترے دن پہلے بڑی سخت بارش ہوئی۔ صحیح ہوئی گیا۔ تے راستہ ہویا وا خراب۔ اس ویلے اساں موجود ہاں جی نکے نی بنی پر، اتھے اچھی نا تے پرانیاں یاداں تازہ ہوئی گیاں جی۔ ہن کچھ ہی دیر پہلوں جیہڑیاں اتھے منجیاں تے سنڈے تے گائیاں گیاں جی پانی پی تے، منجیاں تے نہائی تے گیاں۔ اتھے ڈڈو وی بولی رہے، او وی یاد کری رہے، اے اک پرانی یاد ہے اتھے۔ تے باقی ہن میں آخنا ڈڈواں ہی زیادہ ڈسٹرب نہ کراں۔ مطلب کہ اس نے اندر اتنیاں ڈھوکاں ہیاں کہ ختم ہونے نا ناں ہی نہیں گھنیا۔ اج اساں بیسیکلی جیہڑیاں چیک کراساں ڈھوکاں، او سی ہے جی ڈبیاری اور بنڈی۔ ساڑے نال اج جڑے رہے جی، اج نی ویڈیو تساں لگسی ہے جی بڑی سوہنی۔ تے اج تساں جیہڑے بیسیکلی دو گراں چیک کرساں جی، ڈبیاری اور بنڈی، اے چھوٹے چھوٹے دیہات ہے۔ اور تے دوسرا جی اتھاں لوکاں نال ملساں جی، گپ شپ ہوئی گئی ہے، تے تساں چیک کراساں جی اے علاقہ کتنا بڑا تے اس نے اندر کتنے گھر۔ آئی جاؤ، اج تساں چیک کرانے جی بنڈی اور ڈبیاری۔ جی ماڑے دوستو، تساں ویڈیو چیک کری رہے ہو جی بانڈی اور ڈبیاری نے، یقیناً تساں انجوائے کری رہے ہوسو۔ تے اس ویلے اساں موجود ہاں جی بانڈی نے علاقے چ، جیہڑی تساں ویڈیو چیک کیتی ہے، او وی بانڈی نے چیک کیتی ہے۔ باقی می پتہ لگا اساں ڈبیاری کونی دسیا۔ تے ہن ساڑے نال عثمان بھائی موجود ہے، او وی باسنا ہے کہ ڈبیاری نال اساں ہویا کیا۔ جی عثمان بھائی، السلام علیکم۔ او وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ حال ہن پچھنے ہو بھین، گھنٹہ ہوئی گیا سو۔ ظاہر ہے، عوام کی تو پتہ لگا، یہ آپس ہی حال چال پچھنے ہیں۔ اچھا۔ صحت تو ویسے بھی ٹھیک رہنی، بس ایک سلام ہی ہے۔ بڑا افسوس۔ اور سناؤ؟ بڑا افسوس۔ ایک کیا جی تساں اج علاقہ نہیں محلے دسیا او ڈبیاری۔ سر، بیسک طور پر پرابلم بس کیا ہی ہے، جیہڑا ڈبیاری جیہڑا بیسک طور پر بالکل چھوٹا جیہا گراں، تقریباً 15 تو 20 نے گھر ہے، 15، 20 گھر۔ ٹھیک ہے۔ تے جیہڑے مین روڈا پر گھر ہے نا، او زیادہ ہے۔ ٹھیک ہے۔ تے جیہڑا وچ محلے چ نا کوئی دو ترے گھر ہے، او باڑیاں سے پتا کہ پچھلے دن، دو ترے دن پہلے بڑی سخت بارش ہوئی۔ صحیح ہوئی گیا۔ تے راستہ ہویا وا خراب۔ تے موٹر سائیکل اساں جنے ماشاءاللہ دوئے صحت مند ہاں۔ صحت مند ہی دسنا۔ تے جناب عالی موٹر سائیکل وی اساں گھبرو آ۔ تے پھسی جاسی تے پھر کڈنے والا کوئی کڈنے والا کوئی نہیں۔ ذرا تساں تو آپو پھسی جاسو۔ ظاہر گل ہے۔ ماحول چان نہیں ہونا۔ بالکل، موٹر سائیکل بھارا ہے بہوں جی۔ مین وجہ کیا ہے کہ گھر اتھا جیہڑے پتلے تے روڈ کونی ہے، تے اس وجہ سے۔ روڈ کونی، بالکل۔ اساں پھر گھر کون دسے مطلب؟ نہ، دو چار چلو بیک گراؤنڈ پر نظر آئی گئے جی، دو چار گھر۔ باقی ہن اگے جیہڑے اساں گھر جی چیک کرائے، او کہڑے سن؟ اے سر بانڈی۔ بانڈی، تے بانڈی علاقے نے کوئی باڑی بائی رو؟ بانڈی نے سر، اتھے، جناب عالی، اے جیہڑا بیسک طور پر گراں نا، 200، 250 سال پرانا گراں ہے۔ ٹھیک ہے۔ تے اتھے تقریباً گھر ہے کوئی 35 تو 40 نے درمیان۔ 35 تو 40 گھر ہے اس محلے وچ، ڈھوک وچ۔ تے باقی تھانے لوک؟ اے برطانیہ مقیم۔ برطانیہ وچ ہی ہے۔ بالکل۔ گھر زیادہ بند ہے یا کیا سسٹم ہے؟ 100% برطانیہ جی۔ 100%؟ سارے باہر؟ سارے باہر ہی۔ مطلب بند ہے مکان سارے؟ پر انہاں نے جیہڑے عزیز گھر بریڑے نا، پر زیادہ 100% اتھے ہی۔ تے اتھے کوئی کوٹھیاں یا سادے مکان ہیں؟ سارے کچھ مکان سادے وے تے زیادہ موسٹلی کوٹھیاں ہی ہیں۔ تے جیہڑے اتھے لوک رہی رہے تو زیادہ کھیتی باڑی کرنے یا کوئی بزنس؟ بس کھیتی باڑی بھی ہے تے بزنس گھٹ ہی کرنے، زیادہ کھیتی باڑی ہے۔ ظاہر ہے اتنے رٹے نے لوک بزنس نہ کرسن، کون کے اصل برطانیہ وچ بزنس کرنے سارے۔ اتھے کون بزنس کرنے؟ نہ، اتھے کون سر۔ اتھے بے تے کھانے؟ بہت گھٹ۔ اتھا بہہ تے کھانے۔ ظاہری گل ہے، پھر کیا کراں، بھرا بھیناں اتھا ہی آساں نیاں۔ تے کیا لوڑ ہے اساں کم کرنے نی؟ بالکل جناب۔ واہ جی واہ، اے پرانیاں یاداں ہوئی گیاں جی۔ بالکل جناب۔ باقی اس ہن کمائے کوئی کھائے کوئی، اے وی فن ہے نا۔ واہ جی، اے وی کوئی کوئی کھائی سکنا ہے۔ بلکہ ہضم وی کسا کسا ہی ہونا۔ بالکل، ایہہ گل ہے، بالکل۔ میں تاں آنا ہن جلاں۔ باقی جیہڑا علاقہ تساں رہ گیا بانڈی نا، او اساں چیک کرانے آں جی۔ جی ماڑے دوستو، تساں علاقہ تکی رہے ہوسو جی بانڈی نا، تو یقیناً تساں پسند کیتا ہوسی۔ اسی چ ایڈے گھر تک سن، تقریباً 40، 50 گھر سن، او وی تساں کی مختلف گلیاں چیک کرائیاں۔ یقیناً اج نی فوٹیج تساں کی چنگی لگی ہوسی ہے جی۔ تے باقی ہن اس ویلے اساں موجود ہاں جی بانڈی نے بارڈر پر۔ تے اتھا جیہڑا نا بانڈی ختم ہوئی جانا، تے اتھوں ہن اگے ہور کوئی ڈھوک شروع ہوئی جانی، اس نکا آخنے اتھوں شروع ہوئی جانا۔ بیک پر تساں کی نظر آئی رہیا ہوسی جی نکا۔ ہن ظاہر ہے نکی پر موجود ہاں، نکا نہ دساں تے اے وی زیادتی ہے۔ ظاہر ہے ہن اتھا اساں آئے ہاں، تے اے وی علاقہ اساں آنے کور کری جلنا۔ ظاہر اساں انٹرویو تے دسیا کون سی کہ علاقہ تساں کی دساں، تے باقی تساں کی دسیا سی کہ ڈبیاری چیک تساں کی کراساں۔ ڈبیاری ہے کہ اساں کی اتھا گڈی تے موٹر سائیکل اساں جانے آں، تے ظاہر اتھا آڑیاں سن، تے آڑیاں جو تساں پتہ ہے دیہاڑے جیہڑے بارشاں نے، آڑیاں وی جیہڑیاں اتھا سلپ ہونیاں، تے ظاہر پھر اساں او کور نہ کری سکیاں کہ باقی تساں کی اتھا جیہڑے کھلتے ساں، تساں کی اتھا جیہڑے کوئی گھر نظر آئی گئے تے ٹھیک ہے، نہیں آئے تے پھر قبول کری گھننے نے۔ قبول کری گھننے نے۔ تے پھر ہے کہ اپنے کوئی سکے ہی آخو کہ فوٹو لا کے کڈی نہ بھیجی ہو تے قبول کری گھننے، تے باقی اساں جیہڑا ہوئی سکیا او اساں دسیا، تے باقی ہن تساں کی چیک کراساں جی نکا نا علاقہ۔ ذرا اے جیہڑی اچی جگہ موجود ہے، اس وجہ سے اسی آخیا جانا نکا نا علاقہ۔ تے آئی جاؤ ساڑے نال، تساں کی اگے چیک کرانے آں جی نکے نا علاقہ۔ جی ماڑے دوستو، تساں نکے نی ویڈیو چیک کیتی ہے جی، یقیناً تساں پسند کیتی ہوسی ہے۔ تے اے اساں اک گلی چ پھرے آں، ظاہر ہے باقی جیہڑیاں گلیاں سن او کلوز کلوز سن، ظاہر اساں اتھوں گزرنے ساں، موٹر سائیکل اتھوں بڑا اوکھا جانا سی۔ باقی جیہڑے تساں علاقے چیک کیتے جی، بیک جی اسی ڈبیاری تے سی علاقہ جی دوسرا بانڈی، تے او وی تساں پسند کیتا ہوسی۔ تے اس ویلے اساں موجود ہاں جی نکے نی بنی پر۔ اتھا اچھی نا تے پرانیاں یاداں تازہ ہوئی گیاں جی۔ ہن کچھ ہی دیر پہلوں جیہڑیاں اتھا منجیاں تے سنڈے تے گائیاں گیاں جی پانی پی تے، منجیاں تے نہائی تے گیاں۔ تے تساں پتہ گائیاں جیہڑیاں ہن او اتھوں پھر ذرا پانیاں وچ جیہڑیاں نا او وچ بڑنیاں نہیں، پانیاں نے دوروں دوروں نسنیاں۔ تے باقی بکریاں وی شاید پانیاں نے دوروں دوروں نسنیاں۔ تے باقی ہن اساں آئی گئے، او گئے تے اساں آئی گئے۔ راج صاحب، پرانی یاد اج تازہ کرو نا۔ پرانی یاد تازہ کرانے جی، اساں پاپا عثمان وی آئے تے اے ہن تساں تھوڑی دیر بعد جا تری تے دسن۔ نہ، ذرا مہربانی۔ تری تے سکنا کونی ہے۔ جیسا کہ تساں کہ پہلی بہ کے اتھا اچھنے کٹے وی۔ عثمان بھائی جیہڑا اساں پتہ ہے صحیح پھر ہے۔ صحت مند ہے۔ صحت مند ہے، جس طرح آنے گبرو کٹا۔ ہائے، واہ جی۔ اے اس طرح۔ اے ہن تھوڑی دیر بعد جیہڑا نا تری تے دسنا، تساں کی او وی دساں جی کسا پرانے دور جتھے نہانے ہونے سن، ہاں، پرانیاں یاداں تازہ کرنے۔ نہ، ایڈی پرانی کونی، نویں یاد ہے۔ ایڈے پرانے کونی ہے کہ صرف 50 سال نے۔ کٹی کٹائی تے رات دیہاڑ کٹو نا، راتاں رات دیہاڑ بہنا تک تے ماڑے لئی 70، 80 سال ہوئی گئے نے۔ اوئے ہوئے ہوئے۔ تے باقی ہے کہ صرف 50 سال نے، جے صرف دیہاڑیاں بہت۔ صرف۔ راتاں بہت، پھر تساں بایا 80 سال نے۔ 35 دونے 70 ہوئی گیا نا، 34 دونے کتنے ہونے؟ کونی ابو بڑی عمر ہے، ہاں۔ تساں کل شرف لائی، دعا تریا لائی نا، بالکل، بالکل، کور کیتا۔ اللہ پوچھے۔ باقی ماڑے ناظرین کی اج نی ویڈیو جیہڑی ہے، او پسند آئی ہوسی۔ ویڈیو سی ہے شارٹ، کیونکہ اے جیہڑی ڈھوکاں سن، اے نکیاں نکیاں سن۔ باقی جیہڑیاں مین بڑیاں ڈھوکاں سن، اساں پہلی اگلیاں ویڈیو چیک کرائی رہے ہیں، تو باقی جیہڑیاں ڈھوکاں رہ گئیاں رٹے نیاں، اساں کی اسے طرح آہستہ آہستہ اساں چیک کرانے رہساں۔ باقی تساں تکو ہے، اتھا ڈڈو وی بولی رہے، او وی یاد کری رہے، اے اک پرانی یاد ہے اتھا۔ تے باقی ہن میں آنا ڈڈوآں کی زیادہ ڈسٹرب نہ کراں، ذرا اساں نی آواز جیڑا ڈڈو بجھی جائی بولے ماڑے خیال ہے، یعنی اس نے کچھ اے کیڑی مخلوق ہے نویں؟ کوئی خلائی مخلوق آئی گئی۔ باقی ہن تساں کنساں اجازت اس دعا نال کہ تساں نی خدمت اس طرح نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔ بٹا دیو جی، میں بنی وچ سٹاں۔ ہاں ہاں ہاں، اے پرانی یاد ہے۔ واہ جی واہ۔